السلام علیکم دوستو، کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے دوست احباب ٹھیک ہوسو سئیں۔ میں ہاں سئیں محمد ساجد، تساں یوٹیوب چینل ݙیکھدے پئے سئیں ساجد سرائیکی ولاگز۔ تے اڄ دا ساݙا ولاگز ماشاءاللہ بہت زبردست تھیوݨ والا ہے۔ ساݙے کنے آئے ہوئے ہن سئیں ساݙے مہمان ہن، کزن ہن، بھائی ہن، طارق بھائی آئے ہوئے ہن۔ تے اڄ آپاں انہاں دی سئیں شاعری سݨدے پئے ہیں۔ تے اے میݙے کٹھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ماما عرفان، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اے سئیں ساݙے ماما عرفان ہن سئیں، ساݙے سمی ٹاؤن دے شہزادے ہن سئیں، ساݙے کٹھے رہندے ہن سئیں۔ تے اساں اڄ آئے ہوئے ہیں طارق بھائی دی شعر و شاعری سݨیندے ہیں۔ تے نال ساݙے بچے وی آئے ہوئے ہن، او تہاݙے سامݨے جھولا جھلیندے کھڑن۔ عرفان بھائی، ݙٹھے وے سئیں صمد کوں، حسین کوں، اسد کوں، اے جھولا جھلیندے پن سئیں۔ تے انہیں کوں اکھیسو وی سئیں احتیاط نال، مطلب او نہ ہووے کوئی چوٹ وغیرہ لڳ پوے۔ کیوں روندا پئیں حسین؟ حسین ݙر ڳئے سئیں۔ تے اڄ دا ولاگ اپݨا زبردست سے۔ تساں سئیں ساݙا یوٹیوب چینل ݙیکھݨ توں پہلے سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں، طارق بھائی ہوݨیں کوں تہاکوں ملویندے ہیں۔ انشاءاللہ ٻہوں اچھا ہی ولاگ تھیسے۔ اچھا دوستو، طارق بھائی سئیں آ ڳئن، ساݙے نال ہن۔ تے اساں ہݨ جیڑھا نا شعر و شاعری شروع کریندے پن طارق بھائی ہوݨی۔ طارق بھائی، کیا حال ہے سئیں؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تے اے ہن سئیں ساݙے طارق بھائی۔ ماما سئیں، پہلے تساں ہک اپݨا شعر تاں ساکوں سݨاؤ ہا۔ اور تیں سوچے نکلیا مر ویسی، تیکوں شاید غلط گمان تھیندے۔ اے سچ اے آپریں ݙکھ ݙیندن، بندہ مردا نہیں ارمان تھیندے۔ واہ واہ، واہ واہ، کیا ہی بات ہے سئیں، ماما تاں خود ݙکھیں دا ماریا ودے سئیں۔ ماما، بھائی، ماما خود ݙکھیں دا ماریا ہویا سئیں۔ ماما سئیں ظالم ہے۔ ظالم ہے، ہاں۔ تے اے اساں ہݨ ٻہاندے پئے ہیں سئیں، اے تھوڑا جیہا اساں کہ تہاکوں پہلے جو ہے نا اساں پارک ݙیکھ رہے ہیں، اساں کہ تہاکوں تھوڑا جیہا پارک دا ویو ݙکھاؤں چا سئیں۔ تے اے اساں ہݨ جو ہے نا انشاءاللہ اے تھوڑی دیر تک ہی، تھوڑی دیر تک ہی کیا بلکہ شروع کریندے پئے ہیں سئیں۔ تے اے اساں کوں تھوڑا جیہاں بھائی ہوݨیں کوں پارک دا اے ویو ݙکھاؤں چا۔ اے صمد تے اسد تے اتھے ڳئے ہوئے جھولے وچ۔ حسین صاحب نے آکھو آرام نال جھولے جھلیسن، مطلب چوٹ لڳ ڳئی، غلط حرکت نہ کرو۔ کیونکہ آکھو اس بچے ساݙے نال ہن، تے جھولا جھلدے ودن، تے اساں ہݨ اتھے ٻہاندے پئے ہیں۔ تے طارق بھائی ہوݨی ساکوں اپݨے شعر و شاعری سݨویسن سئیں۔ طارق بھائی، ارشاد کرو ہا، ساکوں سݨاؤ ہا۔ اساں تہاݙی شعر و شاعری نوکری کرو سئیں۔ سکھدے ودے ہاسے۔ نوکری کرو سئیں، یاد ہے۔ ٹھیک۔ پاکستان دل ہے ساݙا، پاکستان دل ہے ساݙا، پاکستان جان وی ہے۔ کیا بات ہے۔ پاکستان دل ہے ساݙا، پاکستان جان وی ہے، پاکستان ہے ناں پیارا۔ پاکستان ہے ناں پیارا، پاکستان توں جان قربان وی ہے۔ واہ واہ۔ پر پاکستان اچ ہک پاکستان وی ہے۔ تہوں تاں طارق لکھدا ہے، پاکستان اچ ہک سرائیکستان وی ہے۔ کیا بات ہے۔ کیا ہی بات ہے، ماشاءاللہ۔ کئی ہور نظردے۔ واہ واہ۔ جن تے پریاں آدم دے تاں تابع ہن۔ جن تے پریاں آدم دے تاں تابع ہن۔ آدم کیتے آدم ڄایا آدم کور نظردے۔ واہ واہ، کیا بات ہے۔ کل حسین طارق بھائی دی شعر و شاعری کہ اے آپاں کوں ہݨ کیا سݨیندے ٻیٹھے۔ کیا سݨیندے ٻیٹھے۔ کیا ہی بات ہے۔ بالکل، طارق بھائی، بالکل۔ مقرر سئیں۔ بلوچو چاکر خان بݨو، بلوچو چاکر خان بݨو، سرائیکیو نواب صادق خان عباسی بݨو، پنجابیو علامہ اقبال بݨو، سندھیو ذوالفقار علی بھٹو بݨو، پٹھاݨو ڈاکٹر قدیر خان بݨو، مہاجرو وفادار بݨو، کشمیریو یار بݨو۔ سارے مل کر، سارے مل کر قائد اعظم جناح بݨو۔ طارق اے لکھدا ہے پاکستان دے خیر خواہ بݨو۔ واہ واہ، کیا بات ہے۔ کیا ہی بات ہے۔ واہ واہ، کیا ہی بات ہے۔ کل خواب دے وچ جبریل کوں آکھیم، ونڄ یار خدا کوں آکھ معاف کرے۔ ساجد بھائی، کل خواب دے وچ جبریل کوں آکھیم، ونڄ یار خدا کوں آکھ معاف کرے۔ میں ڄاݨدا ہاں میں گناہگار ہاں، گناہ معاف کرݨ والے خدا کوں آکھ معاف کرے۔ ہے رحمان او، ہے رحمان او، رحمان خدا کوں آکھ معاف کرے۔ نہ منے جبریل تیݙی ڳالھ، ونڄ خدا دے یار کوں آکھ، توں یار کوں آکھ او معاف کرے۔ واہ واہ، کیا ہی بات ہے۔ توں یار خدا اسمان تے ٻہہ تے زمین دی تقدیر لکھیندی۔ اے اوں توں ودھ ہے سئیں۔ توں یار خدا اسمان تے ٻہہ تے زمین دی تقدیر لکھیندی۔ انسان تاں انسان پرندے دو وی رزق پچیندی۔ واہ واہ۔ کہیں کوں خوب کھلیندی، کہیں کوں خوب رویندی۔ کہیں کوں خوب کھلیندی، کہیں کوں کھلاوݨ دا مطلب ہے کہیں کوں غربت ہے، خوشی ہے، کہیں کوں اولاد دی خوشی، کہیں کوں دولت دی خوشی۔ رواوݨ تے کہیں دا پیو جدا کر گھندی، کہیں دا بھرا جدا کر گھندی، کہیں دی اولاد جدا کر، کہیں کوں خوب کھلیندی، کہیں کوں خوب رویندی۔ توں مالک ہیں، توں مالک ہیں کائنات دا، کائنات کوں اپݨی مرضی سمجھیندی۔ توں مالک ہیں کائنات دا، کائنات کوں اپݨی مرضی سمجھیندی۔ طارق تیݙو ݙیہدا رہندے، طارق تیݙو ݙیہدا رہندے، سوہݨا جو ہیں سوہݨا کریندی، سوہݨا جو ہیں سوہݨا کریندی۔ واہ واہ، کیا ہی بات ہے۔ اے سئیں طارق بھائی ہن جو اپݨی شعر و شاعری ساکوں سݨویندے پئے ہن۔ ماشاءاللہ ٻہوں پیاری ہی شعر و شاعری سݨائی نے۔ تاں اساں آکھے اے تھوڑی جہی دوستیں دے نال شیئر کروں، اے جو شعر و شاعری ساکوں سݨوائی نے۔ تاں انشاءاللہ مزہ آسے دوستو، تے انجوائے کریسو۔ ماما سئیں ساکوں ہک آخری شعر سݨیندے پن، تے اساں ہݨ تہاکوں مامے دا آخری شعر سݨویندے ہیں سئیں۔ ماما سئیں سݨواؤ۔ ساݙی توجہ کرائے، وفا دا ورقہ جو پاڑ چھوڑئی، ہاں غریباں دا ساڑ چھوڑئی۔ واہ واہ۔ شاکر ناراض توں ہئیں، اے وسدا دل اے اڄاڑ چھوڑئی۔ واہ واہ، کیا ہی بات ہے سئیں، ماما ساݙا شعر و شاعری کریندے سئیں، ساکوں تاں پتہ ہی کائنا ہئی، ساݙے نال ماما خود شعر و شاعری وسدا پیا ہئی۔ کیا ہی بات ہے سئیں، مامے دا شعر سئیں سݨسو، شیئر کریسو، لائک کریسو، کمنٹ کریسو اور ساکوں ݙسیسو کہ مامے دی شعر و شاعری تہاکوں کیویں لڳی ہے۔ سنگت ساریاں کوں سلام تھی ڳیا سئیں۔